السلام علیکم میرے دوستو، اڄ تہانوں ہک ڈرائیور دا کمال ݙکھائیندا پیاں۔ تے تساں میری ویڈیو پوری ݙیکھݨی ہے اور میرے چینل نوں سبسکرائب کرݨا ہے، میری ویڈیو نوں لائک کرݨا ہے اور اپݨے دوستاں نال شیئر کرݨا ہے۔ اے رستہ ہے پیا بالکل کچا، ہݨ ٹریکٹر ہل وہا کے ڳیا ہے تے اتھوں ڳنے دا ٹرالا لوڈ ہو کے لنگھݨا ہے۔ ڈرائیور دی کمال چیک کرینے ہیں بھئی کیویں اتھوں اپݨی لوڈ ٹریکٹر نوں لے کے ویندا ہے۔ اے پہلے رستہ چیک کر لو، تہاݙے سامݨے بالکل رستہ کچا ہے پیا اور ڳنے دا ٹرالا وی بالکل لوڈ ہے پیا۔ تے تساں میرے بھرا دعا کریسو بھئی خیر خیریت نال اتھوں ٹرالا ڳنے دا لوڈ تھی ہویا نکل ونڄے۔ اگر رستے نوں ݙیہدے ہیں جیویں کچا رستہ ہے تے ٹرالے تے اتنا لوڈ ہے پیا تے دل بڑا پریشان تھیندا ہے اور مالکاں دا، ڈرائیور دا حوصلہ تے ہمت ݙیہدے ہیں تے بڑا روح خوش ہو ویندا ہے۔ تساں وی اس ویڈیو نوں ضرور ݙیکھݨا ہے پورا توجہ نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے بھائی جان تہاݙے سامݨے ٹریکٹر تے موجود ہن، اڳوں سٹھا چھکیندا پیا 480 نوں، فیٹ 480 ٹرالے نوں چھکیندا پیا ہے۔ تساں سارے میرے بھرا انہاں دے حق دعا کریسو، خیر خیریت نال اے اپݨا مل پہنچن اور اللہ انہاں نوں سلامت رکھے۔ پچھوں وی 480 فیٹ ٹرالے نوں دھکا لائیسی، ول ٹرالے دا اڳوں 480، 480 دا اڳوں سٹھا میسی چھکیندا پیا ہے۔ ݙیہدے انہاں دا کمال، گݙیاں دا وی تے ڈرائیوراں دا وی۔ اے ڳنے دا مالک ہے پیا خان اشفاق خان بلوچ۔ اے خان اشفاق خان بلوچ آہدا ہے بھئی تساں ہک ہور ٹریکٹر ٻیا پا لو، اور ڈرائیور آہدن نہیں، توں ساݙے حق دعا کر، اساں ایویں ہی اپݨیاں گݙیاں نال اس ڳنے نوں انشاءاللہ روڈ تے صحیح سلامت چاڑھ لیسوں۔ اور جیڑھا ٹریکٹر ٹرالے پیا کھڑوتا ہے، اس the driver ہے میرا بھائی قاسم حسین۔ اللہ پاک انہوں سلامت رکھے تے خیر خیریت نال مل اچ اے ڳنا لے کے پہنچے۔ تساں وی انہاں دے حق تے دعا کریسو۔ اور فی الحال میرے بھائی آلی گݙی تے ڳنے دا مالک خان اشفاق خان بلوچ ٻہہ ڳیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر، ہر دی خیر تے ہر دا بھلا میرا مالک۔ خیر خیریت نال ونڄن اور خیر خیریت نال مل پہنچن۔ اے تہاݙے سامݨے مناظر، تہاݙے سامݨے بھائی جان۔ انشاءاللہ خیر خیریت نال ویندے پئن۔ اور میرا بھائی قاسم پچھوں ٹرالے نوں دھکا لائی ودے ڈرائیور۔ ایندا وی حوصلہ وی جذبات بڑا کمال دا ہے۔ تہاݙے سامݨے حالات ہن، مناظر ہن، تساں ݙیکھو توجہ نال۔ اے سائیں فی الحال سائیں گݙیاں اتھاں رستے اچ روک لئیاں نے۔ اے ݙیہدے ہیں بھئی کیوں روک لئیاں نے، کوئی مشورہ کریندے پئن، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ اللہ پاک انہاں دی خیر کرے۔ اور اڳوں ٻہوں وݙی چاڑھی ہے پئی بن دی، فلڈ بن دی ٻہوں وݙی چاڑھی ہے پئی۔ ہاں، اس وجہ توں کھڑو ڳئن، اے کماد دے نا اتے تار ذری ٹائٹ کریندے پئن۔ ڳنے دا نا او جیڑھی اتے تار ماری ہوندی، او ڈھلی ہو ڳئی ذری۔ کوئی دوستاں نے مشورہ ݙتا انہاں نوں بھئی اے ڳنا ڈھلا ہے، لف مریندا پیا، ٹرالے تے ہلدا پیا، تساں تار لہذا ٹائٹ کر لو۔ سارے دوست بھرا کٹھے ہوئے کھڑوتن۔ تے اے تہاݙے سامݨے ہے پیا، اے تار ٹائٹ کریندے پئن۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ ٻہوں وی انہاں دی ہمت ہوندی ہے، بڑے دل رکھ کے یعنی کہ کم کریندن اور ٻہوں ہی کراڑا کم ہے پیا۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ تہاݙے سامݨے حالات ہن بھائی میرے، توجہ نال ݙیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر، یا محمد خیر، ہر دی خیر تے ہر دا بھلا۔ اے سائیں تہاݙے سامݨے اڳوں سٹھا ٹریکٹر ہے پیا میسی، 480 ٹرالے نوں چھکیندا پیا، پچھوں 480 دھکا لائی ودا ہے، تہاݙے سامݨے مناظر ہن پئے۔ اوئے میں نہیں بھڄݨا پوسی ہݨ، یا اللہ خیر۔ اللہ انہاں نوں خیر خیریت نال لے ونڄے۔ اڳوں سڑک بالکل کچی آ ڳئی ہے۔ ٹریکٹر دا بڑا زور شور نال بڑا جذبات کریندے پئن۔ اے ساݙا بھرا ودا ہے مہر اصغر باندر صاحب۔ اس دے مشورے دے نال ٹرالے ٻاہر نکلدے پئن اور اے وی آہدے گݙی ہور پا لوں ہک۔ تے باقی دے ڈرائیور جیڑھے گݙیاں تے ٻیٹھے ہن، او آہدن اللہ دے پاروں خیر، اساں ہناں گݙیاں نال ٹریکٹر نوں ٻاہر کڈھ ٻیٹھوں۔ پچھلا ٹریکٹر جیڑھا 480 ہے، او دھکا لائی ودا ہے، اڳلے ویل we اوندے کھڑے ہو ڳئے ہن۔ تے یا تاں تہانوں سارے مناظر تہاݙے سامݨے ݙکھیندا پیاں، اور ٹریکٹراں دے نال نال میں وی بھڄدا ودا۔ میں تھکا ودا، ٹریکٹر دے نال نال میرا وی زور لڳدا پیا۔ سارے دوست احباب کٹھے ہن، کیونکہ اڳوں بند دی ٻہوں وݙی چاڑھی ہے پئی۔ اتھے وی ہک ٹریکٹر انتظار کریندا پیا انہاں دی۔ شاید پتہ نہیں ہور ٹریکٹر ٻیا پا لوین انہاں دے نال۔ اے ݙیکھ لو تہاݙے سامݨے ہے، بالکل رقبہ کچا ہے پیا، اتھے روٹر ووڑا پیا ہے۔ انہاں دے وچوں گݙیاں نکلدیاں پئین۔ بڑی ہمت ہے، اللہ پاک انہاں نوں سلامت رکھے، انہاں دی گݙیاں دی خیر ہووے، انہاں ڈرائیوراں دی خیر ہووے۔ پچھلا 480 دا روٹر ہی نال وہیندا ودا ہے اور دھکا وی لائی ودا ہے۔ ایندیاں اڳلیاں لتاں ہی کھڑیاں ہو ڳئیاں ٹریکٹر دیاں۔ تہاݙے سامݨے اے ہݨ ول دھکا لیندا پیا ہے۔ اتھے بڑی تنگی ہوندی پئی ہے ٹریکٹراں نوں، بڑا مسئلہ بݨدا پیا ہے، سڑک بڑی کچی آ ڳئی ہے۔ اللہ پاک انہاں نوں ہمت ݙیوے، خیر خیریت نال اپݨے منزل مقصود تے پہنچن۔ پچھلا ٹریکٹر بڑا کھڑا ہو ڳیا ہے، 480 دھکے لاوݨ والا، کیونکہ اتھے ٹریکٹراں دا بڑا زور لڳدا پیا ہے، سڑک بڑی کچی ہے پئی، تہاݙے سامݨے حالات ہن۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ تے سارے میرے بھرا مشورے والے ودن اور دعا گو ہن، انہاں دے حق دعا کریندے پئن۔ خیر خیریت نال اللہ پاک انہاں نوں میلے لے ونڄے۔ اور ٹریکٹراں دے نال نال میرا وی زور لڳدا پیا ہے، میں وی انہاں دے پچھوں بھڄدا وداں۔ بڑی سپیڈ نال اڳوں چاڑھی آ ڳئی ہے۔ اللہ پاک انہاں دی خیر کرے۔ تہانوں سارا مناظر ݙکھائیندے میرے سامݨے۔ بالکل ہݨ چاڑھی آ ڳئی ہے، پکی رستے تے آ ڳئے ٹریکٹر۔ میرے سامݨے ہے پیا سارا حالات۔ اور تساں ݙیکھو، بند دی اڳوں بڑی چاڑھی آ ڳئی ہے۔ ٹریکٹر دی چاڑھی چڑھدے پئن۔ تیرے سامݨے اتھے ہک دفعہ رک ڳئے۔ اللہ ڄاݨے کیڑھی وجہ توں کھڑو ڳئن، کوئی گݙی ہور پاؤن یا پتہ نہیں کیا کرون۔ سامݨے جیڑھے حالات۔ ہاں، 60 جیڑھا ہے، او اڳوں کڈھ لیا نے تے 480 کلھیں گݙی چڑھائیندا پیا ہے۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔